جیڑھا چنڳا سوچے اللہ اوندے پیسے ضائع نہیں کریندا، جیڑھا چنڳا سوچے اللہ اوندا مال ضائع نہیں کریندا۔ چنڳا سوچیسو تہاݙے مال دی ڈکیٹی نہ تھیسی، اگر چنڳا سوچیسو تہاݙے گھر دیاں چوریاں نہ تھیسن، اگر چنڳا سوچیسو اللہ تہاݙے مال دیاں حفاظتاں کریسی۔ اے ایویں چنڳا سوچیندا ویندے بھرا دے بارے۔ نظر پئے ڳئی اس لکڑ ویندی لڑھدی ہے، چلو ایہا چاواں ٻالݨ دے کم آسی۔ لکڑ چاتی ہے، مونڈھے تے سٹی ہے تے گھر ڳئے۔ ایویں ٹکݨ لڳے تاں درہم دینار نکل آئن۔ چٹھی وی لکھی ہوئی ہئی تے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ ربا، جیڑھے کیس the توں ضامن ہوویں، او کیس ضائع نہیں ہوندا۔ ربا، جیڑھا بندہ تیݙی ضمانت تے زندگی گزارے، اوندی زندگی رسوا والی نہیں بݨدی رہندی۔ پیسے مل ڳئن۔ ایں بیچارے حال وال نہیں ݙتا، ولدے ݙینہوار پیسے چاتن سی، ٻیڑے تے ٹریے آئے، ایندے گھر دا دروازہ کھڑکائے۔ آکھدی، میاں، کل میں پہنچ نہ سڳیا ہامی، آیا تاں ٻیڑا نکل آیا ہا، اے گھن اپݨے پیسے۔ اوں آکھے، پیسے تیں کل اللہ دی ضمانت تے بھیج نہ ݙتے ہن؟ رب نے میکوں پچا ݙتن، کیونکہ رب حقیقی تے سچا ضامن ہے۔ تیݙے ایمان تے وی میں شاباش آہداں۔ اے گھن، اے پچھلے ݙینہہ والے پیسے ہی نہیں تے اے اڄ والے پیسے ہی نہیں۔ کشے نہیں میں گھندا، پیسے تیکوں بشکے ہوئے ہن۔ میکوں اڄ سمجھ آ ڳئی ہے، جیڑھا اللہ کوں ضامن تے گواہ سمجھ کے رب تے مکمل یقین کرے، اللہ انہاں دا مال ضائع نہیں کریندا۔ نمبر 2، اللہ تے پورا سوہݨا خیال رکھݨ دے بعد جیڑھا مسلمان بھراویں دے بارے چنڳا خیال رکھے، اللہ اوکوں وی رسوا نہیں کریندا۔ میں تیݙے بارے وی برا نہ سوچا ہا تے رب تے وی میکوں مکمل یقین ہا، اللہ نے میکوں ڈبل ڈبل مال ݙتے۔ جیڑھا بندہ ٻئے دے بارے سوچے ہی برا، جیڑھا میں سوچاں ہی چنڳا نہ تہاݙے بارے، اوندے نال تاں کجھ نہیں تھیوݨا، جیڑھا کجھ میݙے نال تھیوݨے، او تاں تہاکوں آپ کوں پتہ ہے۔ میں جیندے بارے برا پیا سوچیندا، اے تھوڑی ڳالھ ہے۔ میݙے واسطے تاں ایہو ہی مرݨ ہے۔ سکھ دا لقمہ میں نہیں کھادا، سکھ دی زندگی میں نہیں گزاری۔ ہر کہیں دے بارے پٹھا سوچݨا۔ وے جان محمدا جی، میں ہݨے آندا پیا ہمی ݙیوائے the hotel تے، ݙتو تے وسو کٹھے ٻیٹھے ہن، خیر تے آئی؟ ݙس، او یار، او کٹھے نہ ٻہن۔ ݙتو تے وسو اڄاں کٹھے ٻیٹھے ہن۔ لڳدا ایویں کوئی رولا ہے۔ رولا ݙتو وسو اچ نہیں، رولا جناب دی سوچ اچ ہے۔ جے جناب ہوݨی اپݨی سوچ ٹھیک چا کرن تاں رولے ہی ختم ہے۔ جیڑھا بندہ جیویں سوچے اللہ اوندے نال اونویں مسئلہ کریندا ہوندے۔ زندگی دا سکھ تے صحت دا راز ہے کہ بندہ چنڳا سوچے۔ جیڑھے ویلے چنڳا سوچیسی، انشاءاللہ زندگی سکھی، نو ٹینشن، نو پرابلم، پریشانی ختم۔